السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت چ وے؟ امید کرنا ساری سنگت ٹھیک ہوسی، خیر خیریت ہوسی۔ سنگت، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ اچھے اچھے کمنٹ کریسو، ویڈیو وی ݙیکھسو، لائک we کریسو۔ جیڑھے دوست ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او وی سبسکرائب کر گھنن۔ انہاں دی مہربانی ہوسی، ویڈیو کوں توڑ ݙیکھن، مکمل ݙیکھن۔ کافی دوست ہن جیڑھے ویڈیو کوں تھوڑا جیہا ݙیکھ کے نا بس بند کر ݙیندن۔ دوستو، محبتاں ونڈیا کرو، ویڈیو کوں توڑ ݙٹھا کرو تے لائک we کیتا کرو، تہاݙی مہربانی ہوسی۔ باقی تہاݙیاں محبتاں تے چینل چلائی پئے ہیں، اللہ تہاکوں خوش رکھے۔ باقی اساں ذرا ویڈیو شروع کرݨے پئے ہیں۔ بھوں وچ آسے، بھوں گھدا نے مول تے ولا اڳوں پئی کسی واہندی، ٹرالی ٹپ نہیں سڳدی۔ ہݨ اے ٹریکٹر چھکیندے ہیں، ویندے ہیں اتھیں کہ تہاکوں ݙکھیندے ہیں ماحول، ٹریکٹر اساں وچوں چھکݨے۔ بھوں دی بھری کھڑی ہے پاݨی دے وچوں، تہاکوں ݙکھیندے ہیں۔ اے تاں ݙکھیندے پئے ہیں خیر نال سنگت، باقی انہیں دا ٹریکٹر گھرا ہے، میسی ہے ساݙا غازی ہے خیر نال۔ چلو ٹریکٹر ݙو تھی ویسن، پچھے واہندی کسی اوسی پیا۔ تساں ݙیکھسو انشاءاللہ، کسی وی بھری ویندی ہے پاݨی دے نال۔ تے ولا خیر نال ٹریکٹر کوں چھکیندے ہیں، بس دعا کرسو کھڑے نہ پئے ٹریکٹر نکتے ونڄن۔ تہاکوں پتہ ولا ٹریکٹر گپ ونڄے ولا مسئلہ بݨ ویندے۔ پچھے ݙوڑی حشر تھی ویندی ہے، ٹریکٹر وی بھری ویندے، بندے کوں ٹینشن تھی ویندی ہے۔ اساں اے زور لویندے ہیں، دعا کرسو انشاءاللہ ٹریکٹر نکتا ونڄے۔ باقی انشاءاللہ ساکوں ݙیسو خیر نال اجازت، انشاءاللہ ولا ملدے ہیں اڳلی ویڈیو تے۔